بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. زي أستاذ خوغ ملغري محمد نعيم خان نانا إن شاء الله زمونغا حتى ديم پروغرام دي دا خير سر سار ناشتا كو يه ناشتے كي دا ملغري جي كم دي دا بيلي راباني خلي دا وغوري لكا دي ويه جي دا جورنو دا ملا درد تکي نو رستو مونغا خير دي پا دا كم گورو إن شاء الله پا نت كم دا ما شاء الله اندي دي دا خدار چا فقی دا خو ما شم توب نه بس اندي وندي و پراتي سر اند و دا سر اند وہ دا چھ دے وہ چکل منگ ہلتا لڑ چکا نا نلتا برت تیم خیو وہ کڑھیا نے وہ مڑا زان بسم اللہ الرحمن الرحیم. دا گو رہی ہے دا دا کسان گو رہی ہے دا لطیف صیب دے دا اسفندیار دے. السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام و رحمۃ اللہ وبرکاتہ. او بیری خرونو کم دی دا بیری دی غٹے غٹے جگم دے دا بڑے دا پارا خی بڑے دا پارا تو ورتو خی دا بھائی سے بھائی سے جگم دے. او ماشاءاللہ ماشاءاللہ او دا شیخ زکر آسی ناس دے خیر سنگا جلے لگا خیر دے الحمدللہ چا تا لگی ہے تا تا لگی ہے نا نا دے کتون کو تا سو آیا منا دے بیرو سر دا بڑی جوڑا شوا یارا پیرا فمنن را آسے گا بڑی بخواب جوڑا کر بیرم چرتا روڑی بھی دا بیر جنرل مسافی پارک نا مسافی پارک چرتا ہو مسافی پارک چھتے نا دا پا فجیرہ کی رازی او دا خیرہ چھتے نا دا کم زمون چھے حافظ اللہ سے با عبید حافظ سے آگا پترو چھتے نا مونگلارو اور دا غلام کڑے وا غلام کڑے وا اللہ جنے کی جی غلام کڑے وا دا پرا پر تپوس میں اوکا بیام چھے مونگرا وا سلاو کا نا غلام دا مونگنے کو صحیح دے صحیح مراد خان سنگے السلام علیکم تو وہ زمون ملمائی گنا بس دسی ورطو ہے رونا او دا دے کلی وال دے نو دا بیر در باین دای خوری کسنگا چل دا خوشی کم دے ریر فگی بیری دی تا پا خبال ورطا ویل دا خو پا لاسٹ ویک کی مونگا چی کم دے نا مسافی پارک راوڑ بی پو جرین خا او بس تاسو نو اللہ لگی خرابشی گوندی کی دی خا بندیم خوڑلی مدیری نی دی گنا لفافا کی پراتی وی گنا لفافا کی پراتی وی روٹین روٹین زیاد چی کنم لکا بس دیتا بکی ٹیم نو ملا شای نا آقا مونگا لکا ٹیم ٹیبل بانی ندی ٹیم ٹیبل بکی نو نندن دے ٹائم ٹیبل دا تو اس گور چکم دے 15 15 منٹ کے بھائی انشاءاللہ تعالی یو دا باڈی بلڈر ہو یو دا باڈی بلڈر ہو یو دا باڈی بلڈر ہو ازو خیال کنا لگا رہا ہوں دا بگڑی بس او دا بناشتہ کی خوری دا ناشتہ کی 10 15 منٹ کی انشاءاللہ ودی دا گورا دا بس کھوتری دا یارا کی مان وے دا ډیر فائدہ مند شے دے دا دا بده خیر شیخ جیم جیم ختمی خا دا ختمی کرا ولی دا خیر کی چنجی ختمی کو پتہ کہ جک پر کم چنجی نہ بنا خلے ا بنا خوری او شیخ ہتا سوی زکو باڈی ماڈی ورتا نہ دا خبر ہے اور یہ پک گئی جکھٹا کی نہیں ختم ہوئی بلکہ حکیمان ہوئی دا وی نورا تو نیم خبر نورا بس اللہ پاک چے نو دا نو تو شیخ پار سر ریسرچ کے ہو پدی مو گگنا دا خو چے دینو یو تا پس ودا دل تکی ہے نو ریسرچ وی کو گنا نو دا ودل تے روم کی برتی وی خوڑی بدی کنا ما خوڑے تا سو نہ خوڑے تیر جمعہ بدی ریسرچ بھی کڑے ما ما خوڑے تا سو نہ خوڑے تیر جمعہ کی بدی ریسرچ کولے زو شابہ دا اخرا دا ہندی کم دی دا گانڈی دی یہ خدا کا چتا کر کم دی کیسا بھی